بس دوستو، نیوز میں آپ کو لے چلتے ہیں ٹبی قیصرانی کی نواحی بستی ببی، جہاں حالیہ سیلاب کی وجہ سے درجنوں مکانات منہدم ہو چکے ہیں۔ یہاں موجود رہے سینئر صحافی ظہور حسین شیرانی، جن کے مطابق اس بستی کے 70 سے 80 فیصد مکانات زمیں بوس ہو چکے ہیں، جبکہ باقی بچے ہوئے مکانات میں بھی اس قدر دراڑیں پڑ چکی ہیں کہ کسی بھی وقت گر سکتے ہیں۔ ٹبی قیصرانی سے راستہ بند ہونے کی وجہ سے تاحال کسی قسم کا کوئی ریلیف یہاں کے مکینوں تک نہیں پہنچ پایا۔ مکینوں نے مطالبہ کیا ہے کہ یہ ہمارے لیے ٹینٹ اور دیگر سامان فوری طور پر مہیا کیا جائے۔ آئیے آپ کو دکھاتے ہیں یہ رپورٹ۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے ہو تس تونسہ نیوز، میں ہاں ظہور حسین شیرانی۔ ایں وقت موجود ہاں میں بستی ببی دے وچ، جتھاں ہݨ بارشی پاݨی تے سیلابی ریلا آئے، اوں اتھاں وستی ببی دے وچ ہر پاسوں تباہی پھیلا ݙتی ہے۔ اور ایندے نال جیڑھے مضافاتی علاقے ہن پئے، وستیاں ہن پیاں، دیہات، جنہاں دے وچ تقریباً درجناں دیہات ہن پئے، او پاݨی دے وچ ٻݙ ڳئن اور انہاں دے گھریں دے ناں نشان وی ختم تھی ڳئن، جیڑھا کہ لوگیں دے سامان، مال مویشی او پاݨی دے وچ وہہ ڳئن۔ اور کجھ لوگ ایجھے ہن جیڑھے اپݨے گھریں دے وچ بے یار و مددگار رہ ڳئن اور چاروں طرف پاݨی ہئی پیا، او اپݨے گھریں دے وچوں نکل وی نہیں سڳے، گھریں دے وچ رہ ڳئن۔ اور ہݨ ایں ٹائم we جیڑھی صورت حال ہے پئی، اتھاں تقریباً وستی ببی 70 فیصد جیڑھے گھر ہن پئے ڈھہہ ڳئن اور جیڑھے کجھ بچے کھڑن او وی ایں ٹائم استعمال دے قابل نہیں ݙسدے۔ اور انہاں دے وچ ݙر کولو اندر وی کوئی داخل نہیں تھیندا۔ ول ایہ پیا ہݨ اتھاں روڈ بند ہووݨ دی وجہ کولو ٹبی قیصرانی یا ایں پاسے انہاں تئیں کوئی سرکاری امداد یا سرکاری ادارے دا بندہ کوئی نہیں پہنچا جیڑھا کہ انہاں دی داد رسی کرے ہا۔ ہݨ رستے کھل ڳئن، لہذا ہݨ حکومت کولو ایہ مطالبہ ہے آ کنے اتھوں دا وزٹ وی کرن، انہیں لوگیں دے کجھ جیڑھے نقصان ہن، انہاں دے نقصان کوں ݙیکھ کے انہاں دی حق رسی کیتی ونڄے۔ ساݙے نال اتھوں دے مکین موجود ہن، اساں انہاں دے کولوں پچھسوں کہ انہاں دا کتنا نقصان تھئے اور کیویں تھئے، کتنا پاݨی آئے اور اے ہݨ موجودہ انہاں دی کیا صورت حال ہے۔ جی، تساں ݙسیسو۔ ساکوں تمبو ملے ونڄن، ایں ٹائم ساݙا بڑا وݙا نقصان تھی ڳئے۔ اساں کہیں ونڄݨ تے نہ، ہک سر لکا ہوئے۔ تساں ݙسیسو۔ کوئی نہیں بچی پئی ساݙے۔ 10 کمرے ہن، 10 تے 10 ڈھہہ ڳئن، ٻاہروں بیٹھے تے پاݨی لڑھدا ہے، پاݨی دے وچ لڑھدا کھڑے سامان ساݙا۔ ساکوں سامان جھلݨ دی جا کائے نہیں، ساݙا سامان ادھا لڑھ ڳئے پاݨی دے وچ۔ ساکوں کوئی جائی جو کو ہوش کون ہے سامان جھلݨ دا، ساݙے ٻال اتھوں نکل ڳئے۔ ساݙی کشے کون نہیں بچی پئی تاں۔ ایویں ڳلیاں وچ بیٹھے ہیں، اساں ڳلیاں دے وچ۔ ڳلیاں دے وچ بیٹھے ہیں۔ آئے بیٹھے ہیں، بس باقی گھر کوٹھے کشے کائنی۔ نہ گھراں دے وچ پاݨی ہے یا اچی جا ہے، کندھاں جتھاں ڈٹھیاں پاݨی تئیں کھڑے ہیں تے بس۔ نہ ٻہہ سڳدے ہیں، نہ سم سڳدے ہیں، بس اچی جا تے کھڑے ہیں تے کندھاں۔ جی ناظرین، جیویں تساں سݨدے پئے ہو، اتھاں لوگیں دے اتنے ݙکھ ہن، اتنے درد ہن، جیڑھا کہ او بیان نہیں کر سڳدے۔ بیان کریندے ہوئے اتھوں دی عوام رووݨ پئے ویندی ہے۔ اور اتھاں ایہ پیا ایں وقت انہاں کوں حکومت دی طرفوں امداد دی ضرورت ہے اور جیڑھا کہ شدید ضرورت ہے۔ میں اتھاں آیا اور اتھاں آ کنے میں سارا وزٹ کیتی کھڑا اور جیلے اتھاں بندہ ݙیہدے نقصان، ہک دل خون دے آنسو روندے۔ اور اتھاں حکومت کولوں اے مطالبہ کریسوں اساں، اسسٹنٹ کمشنر تونسہ، ڈی سی تونسہ، کمشنر تونسہ اور اعلیٰ حکام کولوں اتھاں وزٹ کرن۔ وزٹ کرݨ دے بعد اتھاں جنہیں لوگیں دے کولوں خیمے کائنی، زیادہ تر انہاں دا خیمے دا مطالبہ ہے، کیونکہ جنہاں دے گھر مکان ڈھہہ ڳئن، ہݨ اتوں موسم ولا خراب تھیا آندے، مزید بارش دا امکان ہے، اے لوگ اپݨا سر لکاوݨ کیتے وی انہاں دے کولوں جاہ کائنی۔ اور اتھاں حکومت کوں چاہیدے کہ اتھاں آون اور اتھاں انہاں لوگیں دی امداد کرن اور انہاں لوگاں کوں خیمے ݙتے ونڄن تاکہ کوئی مزید مینہ بارش تھی ونڄے تے اپݨا سر لکا سڳن۔ جی۔ سارا ریڑا۔